मैं सब तो पहले तुसा ना शुक्रिया अदा करना जेड़े इस टाइम कवरेज देने पे हो लोका की दसने पे हो आवाम तकनी भी तुसा की तुसा थोड़ा अपने बारे की दसो कि तुसा कितने मार बट्टा चाहिए था अपने दौर की उनी चाहने हो कोनी नहीं मुबारकबाद देने अपना कश्मीर नी टीम नी तरफ यस अस्सलाम वालेकुम नाजरीन, मैं मोहम्मद कलीम और सुन रहे हो यूट्यूब चैनल अपना कश्मीर। उम्मीद करना कि सारे पहना भरा बुजुर्ग ठीक ठाक हो सो हैरी तरह हो सो अल्लाह पाक ने जो मान के हो सो आज वीडियो ने करने आगाज इस टाइम अस मौजूद हैं सेंट्रल मुकाम पर और आज इतना एक मेला आ अज इत बट्टे चासुन है अज इतना पलवान हो सो ना जरे बट्टे इतना चासुन है और तुझे दसने चलने के लिए एक असनी पुरानी सकाफत थी पहले दौर किस तरह बट्टे जाने होने से लेकिन उन काफ़ी टाइम से खत्म हो चुकी थी लेकिन असनी वाम की असने बंदे की आस्ते आस्ते अला फिर शौक है उड़ गया और अज इतना माशाल्लाह मेला है और उम्मीद थी कि आइंदा भी इस तरह ने मेले होया कर सुन हूँ अस चलने अगर चल सा और जड़े जड़े पलवान हो सुन अस कोशिश कर सा कि अस उन्होंने को इंटरव्यू की ना और उन्होंने को इसने बारे की थोड़ा पूछा कि किस तरह जाने इस तरह क्या कोई सिस्टम होना और अगर अवाम ने गल की जाए तो इस टाइम इतना बड़ी तादाद की वहाँ मौजूद है अमीन भाई सर कैमरा घुमाई थे दसी सो कि कितनी बड़ी तादाद की वहाँ मौजूद है अस अगर चलने बंदे को इंटरव्यू है लेकिन सा और उसकी पूरा मेला भी दसा वीडियो इंतहाई इंटरेस्टिंग हो सी हूँ चलो चलने इमरान जी आया पहलवान इमरान वजन दो बार
18 किलो या अल्लाह है जी शेखिन तालियां
ناظرین اصل موجود چوہدری گلزیب صاحب ہے جنہیں اج نے میلہ ون کیا انہیں ترے من اور 28 کلو وزن اٹھایا اور اج نے ونر انہیں پہلی پوزیشن حاصل کی ہے اور انہیں تعلق ہے بڑی خوشی نکالی کہ اصل نے سنڈن نالا سب سے پہلے اصل نے مبارکباد دینے اپنا کشمیر ٹیم کی طرف میں السلام علیکم وعلیکم السلام سب سے پہلے تو بہت بہت مبارکباد کیا تو اصل نے سنڈن نالا تعلق ہے اس سب سے بڑی گل ہے اصل ہمارے خوشی نہیں اور اس پورے علاقے میں بھی کیا ہونا چاہتے ہو بس یہ ہے کہ یہ نام واسطے ہوں اپنے علاقے نہ بولاں لوگ پلوانی کرو ہے تو آج پلوانی کی تھی نہ بولاں انشاءاللہ سنڈن نالا یہ میں سارے نوجوان ہی ہاں کہ سارے تیاری کرن پلوانی تے برے کم بچے رہ سن تے اپنے پیو دادے نے نہ بولن تے اپنے علاقے نوں اچھا بالکل تے ترے من تے 2 کلو وزن چایا تے تو کتنے عرصے سے ٹرائی کر رہے سی تے اج تو کامیابی حاصل کیتی تقریبا 1 سال ہو گیا تیاری کرنے 1 سال ہو گیا تے انشاءاللہ اج پھر کامیابی تو اس نے پریکٹس تے کرنے ہو کتے کرنے ہو نہ نہ اے پلوان سجاد رہنے اپنے ساتھ جڑے انہوں نے ڈیرے پر کوٹھا شیر اچھا اوتھے جے پریکٹس کرنے ہو اور اصل موجود ہے اینے انوسر حافظ افتخار صاحب نے گل کرنی ہے السلام علیکم بسم اللہ الرحمن الرحیم میں سب تو پہلے تو سنا شکریہ ادا کرنا جڑے اس ٹائم کوریج دینے پیو لوکاں کی دسنے پیو عوام تک نہیں بھی تساں کی ماشاءاللہ تساں مبارک باد نے مستحق ہو میں مبارک دینا ہے 3 من 28 کلو وزن چانے پر چوہدری گلزیب افسندل جنہ اپنی فیملی نہ جنہ اپنے خاندان نہ نام بلند کیتا ہے 3 من 28 کلو وزن بہت سارا وزن ہے اس نے پر مبارکباد انہوں نے استاد کی مبارکباد تو سب کی مبارکباد جنہ پورا کوریج دیتی ہے پورا لائیو چلایا بہت شکریہ بہت شکریہ حافظ افتخار صاحب ناظرین اصل موجود ہے پہلوان گزیر صاحب جنہ اج نے میلا ون کیتا اور اصل موجود ہے پہلوان سجاد صاحب جڑے انہوں نے استاد محترم میں انہاں گل کرنے اور پوچھنے کہ پہلوان گزیر صاحب کتنی محنت کی جس کے بعد انہیں کتنی بڑی کامیابی ملی ہے السلام علیکم وعلیکم السلام جناب کیا حال ہے ٹھیک ہو الحمدللہ تو سناؤ جی الحمدللہ تے اچھا انہاں بارے تھوڑا دسو کہ انہاں کتنے الحمدللہ گلزیب بہت محنت جی بچا ہے ماشاءاللہ اور تقریبا 1.5 سال اس لگاتار محنت کی تھی اچھا اتنا بڑا وزن چیا اس آج الحمدللہ اللہ تعالی نے اس کی عزت دی تھی بالکل اور اس الحمدللہ بہت اج جڑا ہے نا اچھا تے تساں بڑا نام سنتا پہلوان سجاد تساں تھوڑا اپنے بارے کی دسو کہ تساں کتنے مار بٹا چیا تے اپنے دور کی ہونی چاہنے ہو کوئی آسا کری نا تھوڑا تھوڑا الحمدللہ ہاں بس جوانی تے میں تقریبا چاہا ہوا 183 کلو بٹا اچھا 5 مان تے 1-2 سر بنا اچھا ہن وی انشاءاللہ لگے ہاں بس ان نکیاں نال ذرا شکر میلا لائی نا اچھا جڑا 5 مان چاہیے اس دے ایتھے ڈڈیالی چاہیے اس دے یا باہر سے لگے باہر انگلینڈ چاہیے اسی انگلینڈ چاہیے اس دے ماشاءاللہ تو کیا تکنے ہو کہ اج کل نوجوانوں کی ویلا جذبہ تھا کھانی بٹے تے چنے لگے کہ پرانے دور کی الیسکاوت ہونی سی تے دوبارہ تو بال کیتی ہے چوہدری زیب صاحب نے شکل لی اسرے لگی الحمدللہ جڑا ہے نا اج کل نوجوان جڑے نا سے پتہ ہے اور بھی بڑے ڈسٹریکشن ہیں فون شون ادھر ادھر فیس بک تے واٹس ایپ ہی نہیں چھونے مگر یہ ہویا بچے انشاءاللہ الحمدللہ محنت کر رہے اور دن با دن جڑا ہے نا سپورٹ اوپر ہی جا رہی ہے بالکل اور الحمدللہ انشاءاللہ سال 2 سال وچ انشاءاللہ اپنی ثقافت واپس زندہ ہو جاسی اپنے انشاءاللہ چلو تساں جے بندے رہتے انشاءاللہ اور جڑے اسنا موجود ہے ادھر برادرز
امین بھائی کیمرہ مارے دسی تو انہ سارے نہیں سارے تقریبا نام نا کے نو جی اور انہ نے والد صاحب موجود ہے تسا کیا ہونا چاہ رہے تسا بہت مبارک ہے سنے بیٹے نے اتنی شاندار کامیابی پر ہاں جی اساں تے بڑی خوشی ہے جناب کہ اچھے کام کرن تے اس دی بڑی کڑی چیز جی اچھا برے کام اسی مجنے چاہیے جناب اساں سمجھ نہیں کہ جناب پالیا اور جوان کیتا جناب انہوں نے چھوڑیا اس خاطر کہ تسا جناب پروانیاں کرو اور لوکاں نوں تماشا دسو بالکل تہلے اسن علاقے مری ایک بڑی حسین گلی کے اسن علاقے سنڈر لائن نال تعلق ہے اور انہیں اتنی بڑی کامیابی اچیو کیتی ہے اور اسن یہ دعائے کہ علاقے اس سلسلے جاری رکھنا اور مزید زیادہ بٹے چان اور اسن علاقے نا اور اس ملک نا نو روشن کرونا سارے دوستاں نو بہت بہت شکریہ اور ان کی دیو اجازت اگر زندگی فاقت تے ایک نئی ویڈیو ملاقات ہو سی اللہ حافظ